حکومت بلوچستان ءَ صوبائی دارالحکومت کوئٹہ ءِ تیوگیں ضلع امن و امان ءِ جاور حال و سیکیورٹی خدشات ءِ پیش نظر موبائل ڈیٹا سروس 24 کلاک ءِ واستہ معطل کنگ ءِ فیصلہ کتا۔ محکمہ داخلہ بلوچستان ءِ ہدایت نامہ ءِ ردا اے فیصلہ خصوصی قانون و نظم ءِ بنیاد ءِ سرا کنگ بوتگ، دانکہ امن و امان برقرار ایر کنگ بہ بیت۔ تربت ءِ دمگ میری ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ یک مردمے بیران۔ پولیس بنشون ءِ ردا تیرگواری ءِ آسرا بیران بیوکیں مردم ءِ پجار نجیب اللہ ءِ نام ءَ چہ بوتگ۔ مقتول گورنمنٹ گرلز اسکول میری ءِ نائب قاصد بوتگ۔ ڈیرہ بگٹی ءِ دمگ سوئی ٹو ڈیرہ بگٹی روڈ ءِ سرا موڑ ءِ نزیک ءَ ٹریکٹر ٹرالی ویل ءِ آماچ بوتگ۔ حال ءِ ردا ویل ءَ زالبول ءُ چک ءَ ہوار سے مردم بیران۔ لاش ءُ ٹپی نزیک ءِ ہسپتال ءَ سر کنگ بیتگ ءَ، جبکہ ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ موجود اِنت۔ کمکی کاروائی برجاہ اِنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءِ گوشگ اِنت، پاک فوج ءِ دفاع وطن ءِ واستہ پرعزم اِنت۔ ایبٹ آباد ءَ جامعات ءِ استاد ءُ نودربراں گوں گند ءُ نند ءِ نیام ءَ آئی ءَ پاک افغان کش ءُ چیل، ملکی سلامتی ءُ ناشرکاری ءِ ہلاپ گامگیج ءِ سرا گپ کتگ۔ ربالکار پاک فوج ءَ گوشتگ، پاکستان ناشرکاری ءِ ہلاپ موثر کاروائی کتگ۔ نودربر ءُ استاداں شہدا ءُ غازیاں خراج تحسین پیش کنان ءَ پاک فوج ءِ کرد ساڑتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ کمشنر ءُ ڈپٹی کمشنر کانفرنس برجم دارگ بوتگ۔ دیوان ءَ عوامی خدمت، شفاف حکمرانی ءُ موثر انتظامی گامگیج ءِ سرا زور دیگ بوتگ۔ شکیل قادر خان ءَ گوشتگ، انوگیں گامگیج ءِ تہا محکمہ تعلیم ءُ صحت ءَ عارضی بنیاد ءِ سرا نوکیں تعیناتی کنگ بوتگ، آئی ءَ چہ ادارہانی کارکردگی گہتر بیت۔ ایف سی بلوچستان ءِ نیمگ ءَ تربت ءَ بلوچ زالبولانی کرد چاگردی دیمروی ءَ سیمینار برجم دارگ بوتگ۔ مراگش ءِ مول ءُ مراد بلوچستان ءِ زالبولانی وانگ ءُ زانگ، چاگردی ءُ اقتصادی کرد ءِ دیم ءَ آرگ ءُ راجی دیمروی ءِ تہا آہانی بھرزوری ءُ موہانی سرا روشنائی شنگ کنگ بوتگ۔ سیمینار ءِ گڈی ءَ بہر زوروکاں بلوچستان ءِ دیمروی ءِ تہا زالبولانی موثر کرد ءَ را دل یکیمی کنگ ءِ واستہ گامگیج دیم ءَ برگ ءِ یک عزم درشان کتگ۔ سردار بہادر خان ویمن یونیورسٹی ءَ جرسم کنسلٹنسی سروسز ءُ ہوم ڈیپارٹمنٹ بلوچستان ءِ کمک ءَ چہ بلوچستان ءَ امن ءِ قیام ءِ واستہ زالبول ءَ بااختیار جوڑ کنگ ءِ موضوع ءِ سرا سیمینار برجم دارگ بوتگ۔ وائس چانسلر ڈاکٹر روبینہ مشتاق ءَ گوشتگ، زالبول ءَ وانگ ءُ زانگ ءُ تربیت ءِ وسیلہ ءَ بااختیار جوڑ کنگ المی۔ سیمینار ءِ گڈی ءَ نودربراں مہمان ءَ چہ زالبولانی حق ءُ دیمروی بابت ءَ جست پرس کتگ۔ ترکیہ ءُ قطر ءِ ثالثی ءَ پاکستان ءُ افغان طالبان ءِ نیام مذاکرات اختتام بوتگ اَنت۔ جارک ءِ ردا فریقین ءَ امن ءِ دیمروی، جنگ بندی برقرار ایر کنگ ءُ ہلاپ ورزی کنوکیں فریق ءِ واستہ سزا ءِ اصول ءِ سرا تپاک کتگ۔